داغماي سلامتنا تقبلوا كبرات سمعتنا كابز قتيلو بعوات أرقاي زدالو أفريقيا أبسو موزيك أربالكم مكتالكم نعدم إثيوبيا 1,000,000 سبات سلقوا مرحت كوينات يموغاغوسون إشالالمون أب إثيوبيا بفلاي دما أب كل التقراي بستخايدة بوكينات تقراي زفلت كوينات حد أستاد 1,000,000 سبات كم زموتو يزقلت قال خبزي بقطتا أب كوينات تساتيفهم سقط لخون كلو قال دما بتميتن حمامن هيوتهم سانيوم كالوت 10 تشحات دما 5 كيلومن قوسيلومن يوم بسنكي اتكوينات 10 تشحات كبيت نبرتهم كمزابولن كلو أبا بيت تمرت زركبهم هنساتاتن تحت قرصن موقدا توريدو 1.4 مليون تمهارو نأساس 3 عامات كابت مرت بخيرهم اتأمونغو فدرلاو منغست إثيوبيان هو حتنز جمرة إرترا ملشا محرا عطوات عفارن أوروموس تتأنبرو كاب تقراي حليفو ناب كل لامحران عفارن زلحام كوينات أستات 10 بليون دولار زقمت قطبا وعنوات كم زورده قطبا تراسباتن بعب إدوما إثيوبيان تنكيفيو كوينات حد إثيوبيا بغلوم استساتفو حيلتاتن عطوقاتن أبلع لسلاماو هزبي بدل كفت أمن كلنو أبلع لدك آنستيو توتاو عمتن بدلن أوريدو سلاموين سبات بأسقاقي أقباب تقتلهم اتزبأس دما أبسن أمرو هزبي بغلوخ حوزي كل بسلا كديفو إذا كاب حدار كل تشحن إسران كساب حدار كل تشحن إسران كلتن لك نخلت عمت تخايدة وكينات بسلاماوي أقباب كفتاح إيكال نيرو انت غنى مرح تخلهم استساتفو وغنات أبزي أموداتو سعر زيبلو جنكا سف زيبل كسارا زوردة كوينات تشميموم أب كوينات سعر يلن تسعرون يلن ناي كوينات موداتا موت عنوت سدت من مزبال تميت عمت حق ألبونتن قال سب أو خسران ترايو نزيو دما ناي قزي قدائم بر زتفأ مستفأ اتم مرحتو كينات أموداتا أبت أربيزا كبيبوم بسلام تاخد شبابوت يوم زبهال نايز أبنت كوينات تقرايو إذا كوينات كي تجمر بزرب كعرفي كالنيرو انت غنا هلغ حنا مفداي أنا نتن تعبيتن زعبللو لحر بوليتيكا ناف هلم زبالو كيناتن عنوتن كم زمن رح تكيرو كوينات مستجمرة زوردو توسخ عنوت كي قتل مودة تخلو نيرو نازن مقبار بمونغنينت حبرة أفريقيا أب كتما بريتوريا دو أفريقيا نيروبي كينيان قتلو دما أب كتما أديس آبا أب مونغو فدرالو منغستي إثيوبيان نتقراي زم حدرو هو حتن وعل سلام تخايدو كوينات دويلو كل موغنات نام عد السلام أمريحهم كلتي موغنات كوينات ودي نام من قد السلام ممرحهم تبقى نقاريو انت خونت كوينات نايزوردو سب أون نواتاون حلاف النز وسد السب ويأكل زاقيت يلن نسوخي أكل نتخوينات زمرحو لعلوات سبسلتان مرحة مخان قبل علم قتصالهم زحلف قنيات تراخيبهم أبحد حد مود داسن مسلامن قزي حليفهم بغدمة مال سونيك قدما مينستر أبي أحمد أبز أنقدو كوينات دويبل سلام يتصنع أب تحت زبل تيما أبستقبرة متأخاب ببريزدنت كل تقراي جيتات شورداز مرحو جنرالات تقراي ترخيبهم نيروم أبت متأخاب بتوسخي بريزدنت نيجيريا نبر أوليسونغو أبسانجون بريزدنت كينيا نبر أوهرو كينياتان مكتل بريزدنت أو أفريقيا نبر بومزيل مالامبو كالوت لعلوت سبسلتانن ترخيبهم نيروم قدما مينستر أبي أحمد أبزس معمدرة كلت عمت كوينات كام مقبار 10 عمت مزرة بحايش قبل تسمعو نسو تصلقي يفرس ينقاقر يدفافق فقري يهانت يسحق كوينات يقتل يعنو زبلون كالئن بزعبا سلامن كويناتن زلو أوتاون ألوتاون قنتات زقلت قالات أسمعو بريزدنت رسم محدار كل التقراي جيتات شوردا بوغنو كوينات قدم مكيادو بسلام كفتحي كال كم زنبرة بمقلات حزب تقراي داغماي دمص كوينات كسمع كم زيدل بمحبار كوينات انتزهلو أبين بصحنا كبل زورده كبيد كسارا قاليصو دحر سمع سلام بريتوريا أبي أحمد زوسدو تبعني متأمان سقمتي أدنيغو بأبي أحمد استدالوه ناي سلام الشلمات نقولهم أم مسرح سلام نستساتفو وقناتن والكسباتن تعدلو حد حداوي مموقاس دما تغيرو أبي أحمد كوينات دحر مجمارو هو حات كم حروج كم استبتنا تمليسوم نتقراي كم محادرو خمزي حساب تمليسوم أبقدم هزبو قربو كحفرو خمزلوم بمقلات فتيمو مسؤوم أبتربيزا سلام كوف كم زي بليوز قلت نيرو جيتاتشو ردا بوغنو نأبي أحمد منغستي أبسلت أنكساب زهالوه مسؤون زخونه يكون علامة مزراب فتسوم كم زي كال
ገበነኛ መንግስቲ ከም ዝኾነዩ በተደጋጋሚ ዝገልጽ ነይሩ ኩሉ ሓሊፉ እንሆ ኣብ ሰላም ምስጋንን ምሽልላምን ምብጽሑ ንቐጻልነት ሰላም ኢትዮጵያን ቀርና ኣፍሪቃን ተስፋይ ነይሩ እንተኾነ ብሰንኪ ኩናት ናይ ሰዓበ ሞት ብርሰትን በደልን ሓላፍነት ዝወሰደ ኣካል ዛጊት የለን መራሕቲ ተዓሪቆም እንተኾነ ኣብ መንጎ ኣህዛብ ዝፈጠርዎ ጽልኢ ብኸመይ ናብ ንቡር ከም ዝመልስዎ ኣንፈትይሃቡን ኣብ ቀርና ኣፍሪቃ ይኹን ብሓፈሻ ኣብ ኣፍሪቃ ዝኽሰቱ ግጭታት መዕፀዊ ኣብ ዝግበረሎም ኣብ መንጎ ኣህዛብ ይኹን ተቐናቐንቲ ሓይልታት ግቡእ ናይ ዕርቂ ደበስን ዝበደሉ ድማ ናይ መቕጻዕቲ ስጉምቲ ዘይውሰድ ብምዃኑ ዳግማይ ናብ ኩናት ከምርሑ ግዜ ወስደሎምን እዩ ንግዚኡ ኩናት ትግራይ ናይ መወዳእታ ምዕራፍ ተገይሩሉ ተዓጺዞሎ እዩ ዝመስል መምሕዳር ኣብይ ኣሕመድ ምስ ዕጡቓት ሓርነት ኦሮሞ ኦነግ ኣብ ታንዛንያ ዝርብ ሰላም ክጅምር ምዃኑ ምግላጽ እውን ንሙሉእ ሰላም ካልእ ተስፋ ሂቡ እንተኾነ ኣብ ክልል ኣምሓራ ዝተኸፍተ ሓድሽ ቅልውላው ብምህላው ኢትዮጵያ ሓደ ማዕጾ እንተዓፀወት ካልእ ዝኽፈተ ሃገር ኮይናላ ንድሕሪት ምልሲልና ምስ ንርኢ ኣብ ወርሒ ጥቅምቲ 2019 ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ኣብ ከተማ ኦስሎ ኖርዌይ ተረኺቡ ናይ ሰላም ኖቤል ድሕሪ ምሽላሙ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኩናት ክጅመር እንከሎ መንእሰይ ወተሃደር ነይረ ናይ ኩናት ዕንወትን ጥፍኣትን ብኣካል ኣብ ግንባራት ዝረኣኹየ ክብል ገሊጹ ነይሩ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ዝነበረ ናይ ዶብ ግጭት ን20 ዓመት ሰፊኑ ዝነበረ ኣይ ሰላም ኣይ ኩናት بسلام መንገዲ ክፍታሕ ብዝገበሮ ኣበርክቶ ሽልማት ሰላም ኖቤል ዝተሸለመ ኣብይ ኣሕመድ ብተወሳኺ ኩናት ንኹሎም ዝሳተፍዎ ወገናት ገሃነም እዩ ኣብ ዓውደ ኩናት ኣሕዋትና ሓድሕዶም ክቃተሉ ርኤ ብሰንኪ ደብዳባትን ተኽሲ ጠያይትን ህፃናት ደቂ ኣንስትዮን ኣረጋውያንን ብራዕዲ ከንቀጥቅጡ ርኤ ኩናት ንሰባት ናብ ልቢ ዘይብሎም ኣረሚናት ክቐይሮም ተዓዚበ ኣብ ልዕሊ ደቂ ሰባት ዘውርዶ ጭካኔ ተገንዚበ ዳርጋ ምልእቲ ኣሃውደይ ብደብዳብ ክትድምሰስ ምስክር ነይረ ብምባል ኩናት ዘስሕቦ ሰብኣዊ ህልቂት ኣብ ልዕሊ ቁጠባን ትሕቲ ቅርጽን ዘውርዶ ዕንወት ዘኸትሎ ናይ ደቂ ሰባት ምምዝባልን ካልእ ጉድኣቱን ዘርዚሩ እንተኾነ ኣብይ ኣሕመድ ንሱ ንገዛእ ርእሱ ብኩናት ሓሊፉ ኸበቅዕ ብፍላይ ኣብ መንጎ ኤርትራን ትግራይን ዝነበረ ን20 ዓመት ዝቐጸለ ምፍጣጥ ከም መራሒ ኣብ ናይ መወዳእታ ምዕራፍ ከብጽሖ ኣይከኣለን ብ3 ሕዳር 2020 ድማ بمعكنا الزنا أبزم محلالو ملأختي هزباوي ويانا حارنت تجراي مالت هوحات قبل على سراويت مكل خال هاجر سميناو الزي متقعت كايدو هوحاتن سراويت مكل خالن كوينات كمس جمرة قليتو أبي أحمد بمقتصال منقستي ناي تجراي هزبخي قداك عجز كمس صنحة حججن سراويت مكل خال بمأكلاي ممرح نقطة مريحو هاجر كد حنت زاستو هيبول خبل قليتو إذا مجلسي أمونجو فدرالو مأكلاي منقستن أمونجو منقست خلل تجراين بوقعي كونات كمستولع زتن بينيرو قدما مينستر أبي أحمد مس بريزيدنت إسياس أفورقي طبق زمدنا بمصرات أمونجو إيرتران إثيوبيان زنبرة من السحاب نام نبورو كان تملسوو اتناي سلام سمع نكل التجراي زمرحوه وحاد زي كاتتب مبارو مولاي نبرن بزو حد ما أبي إثيوبيا زقات أما كونات حد سلام زس عبو كونات قبلو قليت أميوم هو حد بوغنوم قدم سلام يخون دحريو كابتاب العلواي بيت فرد زهيج نا إيرترا مخاناس توسنت تنك خوينات إيرتران إثيوبيان كم زخون الزنجر الله بعدما زي موصوم كرحنتي كنواح حق زوميوم أبي أحمد أبسلت عند حرم ممتقو نسوز مسرتو نايبل سجلنا سلفن هو حتن زي مسنا يومن كجبر زنا بروحة في الشام مرجع زي مكيادون حدا خبت أنك ناب كوينات زشامو مخنيات كم زخونيو سجلات حفشاو مرجع إثيوبيا 29 نحاسة 2020 كايت توطينو نيرو انت قنت مرجع كورونا فيروس مخنيت بمقبار نزيت وسنة جزي تسجاجيرو مرحتو واحد جن أب كلهم زكاد مرجع كم زي سرزوه بمحبار أبستمد دبلو جزي مرجع كايدوم هو حد ما أبت مرجع بعبلا للنت تعويتهم منقستي أبي أحمد نتا أب تجرايس تخايدة مرجع خمزي قبولوخ قلت انكالو هو حد بوغنوم اتبسنك كورونا نابزي تفلت أجزيس تسجاجر مرجع كسابزي تكبر كابشد شتك أمتي كل التشحن إسران ندحر قدما مينستر أبي أحمدن بوز مرح منقستن أبكعيب مبال نتقدم مينستر أفلوتو خمزي هيبوو ممرحيتاتو كمزي قبلون حبيروم نيروم بمسرة فدرالاوي قوام إثيوبيا زخونت كلل ناي جزاء رسام رجعتات كتكايد ناي حزب دغفن ترخيبا دما كساب نص هاجر كتكون فوديو
فدراو حقاقات نزسفر السلفي إيه أديق بسلف بالتقناس تكأ أبي أحمد جن فدرالاوي حقاقات بأهدو أوي ويدما حبرت كتك كم زحلنيو باستفلالي وقنات زقلت نيرو أب تاريخا كم نويحات حيزا بعبلال النت بهر السبا محرا دحرش عند شعات 291 دما كساب زحلفو قل عمتات بعبلال النت بهر السب تقراي زتمسرته منقستات كتب محادر تصنحت إثيوبيا حدا بهر السب نتوم قالوت نايم عبلال بهاري زرعيلان نسو زختلو نويح زخدق رحنتي أمو انقو هزاب كعبلال اللان تصنحتها قريع كان مش عند شعات 291 زنبرا كونتات بهر السب تقراي ببهر السبا محرا كبوليتيكا وستافي يخون قطواو معبالتها قرب مقلالهم برتاو قالسي زكايدلو زنبرو اواني نيرو عبش عند شعات 275 بهراوي مسل هزب تقراي نمرقات كابدا دبيت برتاو قالسي زبا ويانا حرنت تقراي تجميرو هوحات مجمرتان تقراي نتسان موصا اوكان تنبرا قالسو دحيرو علامو بمقيار قالسي بمحيالو دحيرو مسكالوتنا أشتو جنبارات استفلاليا بهر السبات بموهاد يإثيوبيا هزبوش أبيوتاوي ديمقراسيا وجنبار مالت إيه أديك عموم أب إسران شمونتون جنبت شحنت شعات 291 دما نرأس كتما أديس آبا تقوطات إروا بقدامي منيستر ملس زيناو زمراح زنبرا إيه أديق أبشعند شعات 292 مساقاقر منقست بمقام أقدما بكفلها قرت محادر نزنبرات إثيوبيا ناي محدرا بوليسن قوامن بمقيار ببهر سبات بستمع أقل كلات بمكفال بفدرشن كمحادرة جميرو بمسرة تحادش محدرا إثيوبيا زاقيت كساب حجز قصل زلو نبع السرت فدرالاوي كلات كتمكالن كلا كلتا كتماتات مالت رأس كتما أديس آبان دريداوان دما نايجزا رأسن من محدار اللوان هوحات إيرترا تركبن مع سرت 4 كفلها قرات محدر زنبرت إثيوبيا بفدرشن مقاقيلو كم محدرا زفتنا حتى مسلات بهراتن قوانقواتاتن موحاس أبستنا واحد ما قوام بمتقام نتسها قرت تقراي نمقامي نيرو انتخونت محدرا نابزيد اللي كالم مقالن مبتان علي تاونتن كم زمرحا إقلت تدمر زبل جروح حيزو بغلت ميازيا كل تشحن 10 شمونتن قدامي مينستر كوينو سلطان ستركبه أبي أحمد بوحات نزقومه إيه أديك بمفراس ببلتسقنا قطبكو انكالو فدرلاو منقستي أفريسو أهادو أوي مالت نئتوبيا حبيرو زم حادر منقستي كمسرتيو واتينو انتخونا زي بهراو حتو العلن بزقالسا كل التقراين أوروميان تقبالنا تايرخبن عبزي حج اوان إثيوبيا أمونغولي قان بهرات بفلاي دما أمونغو أورومون أمحران نايمن عبلل بوليتيكا كمزلويو سنكر ሶማልን ሶማሊላንድን ዝነበረን ጸጥታን ቁጠባን ይቀያየር ሶማሊላንድ ብ18 ግንቦት 1991 بገዛእ ርእሳ ካብ ሶማልያ ተፈልያ ናጽነታ ዝኣወጀት ብማሕበረሰብ ዓለም ኣፍልጦ ዘይተዋህባ ሃገር እያ እንተኾነ ካብ ዝበስሓ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝርከባ ሃገራት እታ ኣብ ዝሓሸ ጸጥታዊ ኩነታት እትርከብ ሃገር ግን ከኣ ዘይወግዓዊት ሃገር ኮይና ኣላ ዝብል ዜና ካብ ዝመሓላለፍ أور حقصيرو أبزل أوان إذا أفلت أزير خبت هجر أبحدش جت تشمم كم زلا يقلت على بأنصارو دما صوماليا قبل علي الشباب بزكايرتو متأنا سفيح متقعتي أبستمع حيشة ستة وكنتات كتركبن كلا بفلاي دما رأسا كتما مقارشو مسحب من معبال تحت قرصن نقدم بمخان أبقل طفناي معبال لو تتركب مهلاوا مع كان زينا الجزيرة أبزم محلال فتو تسبساب قليتا بزدما كنتات زن حدا كنسن أب كل تتمقيلن زلوا صوماليا كنتات سأتأن أب حات إرقزي بمكيارو زينا خوين اللو صوماليلاند محبرسب عالم بوغعي كابزفلتن هاجرات صوماليا السودان دوب السودان إثيوبيا يخون إرترا زحاشة سأتا زحاشة ديمقراسياوي أكايدا كمون زبالت أم عبال زركب قطبا وكان تنبرا أبسول زتبها لزوبات جمرا مسحاب قبيلاتاتن منقستن أستات 250 قتيلو لعلم 285 حسابات كمز مزابولو غيرولو اتججت قلق قبيلاتات نمنقس صوماليا بمدقاف واتحدرات صوماليلاند كان مريتهم كوتسو دحر مطلابهم كمز جمرا قلو وقنات ناب صومال نملس كوبلن كلو قل دما صوماليلاند كوينهم كقصلو أبزبل كمزي ترادادو تفليتو ናይ ገዛእ ርእሳ ባጤራ ባንዴራ መንነትን ፓስፖርትን እትውንን ከምኡውን ሰራዊት ፖሊስን ምልሻን ተሰልጥን ሶማሊላንድ ኩሉ ካይድኣ ልዕልተን ሃገሪና ዝብላ ኮይና ክትቅጽል ድሕሪ ምጽናሕ ሃንደበት ናብ ሓድሕድ ምስሓብ ምሽማማ ኣሻኣሊ ጉዳይ ኮይኑሎ ኣብ ከተማ ሞቃዲሾ በአንጻሩ በዓሰርታት ኣማኢት ዝቁጸሩ ኣብ ወጻኢ ሃገር ዝቕመጡ ዝነበሩ ሶማላውያን ናብ ዓዶም ይምለሱ ብምህላዎም
እታ ከተማ ብዝህነጹ ዘለዋ ሓደሽቲ ህንጻታትን ትሕተ ቅርጽን ተመሊኣ ካብ ግዜ ናብ ግዜ መልክዓ እናቐየረት ናብ ዓባይ ከተማ ተቐየራላ ሞቃዲሾ ንነዊሕ ዓመታት ኣብ ዘይምርጋእ ዝነበረት ከተማ ብልዕሊ ምዃና ቀጻሊ ግብረ ሽበራዊ መጥቃዕትታት ዝካየደላ ብምንባራ ቀሲንካ ክትነብረላ ዘይትኽእል ከተማ ኮይና ነይራ ኣብዚ ሕጂ እዋን ግን እዚ ኩነታት ኣዝዩ ከም ዝተቐያየረን እታ ከተማ ናይ ስሕበትን ንግድን ካብ ወፃኢ ናይ ዝምለሱን ዘወፍሩን ሶማልያውያን ኮይና ትርከብ ቅድሚ ገለ ዓመታት ቀሲንካ ክትንቀሳቐሰሉ ዘይትኽእል ዝነበርካ ከባቢታት እታ ከተማ ሎሚ ብዓበይቲ ህንጻታት ተመሊኡ መንበሪ ኣባይትን ኣፓርታማን ገዚኦም ናይ ዝነብሩ ሶማልያውያን ቦታ ክኸውን በቂዕሎ ፀጥታ ሶማልያን ሶማሊላንድን ምቅያሩ እቲ ሰላም ዝነበረ ናብ ግጭት እቲ ኣብ ግጭት ዝነበረ ናብ ሰላም ምምጽኡ ግን እቲ ሃገር ሓቢራ ጸገማታ ክትፈትሕ ከም ዘለዋ ዝእንፍት ይኽብሉ ተዓዘብቲ ይገልጹ ሶማልያ ኣቐዲማ ብኢጣልያ ትግዛእ ዝነበረት ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ናብ መግዛእቲ እንግሊዝ ተሰጋገረት ኢጣልያ ሶማሊላንድን መግዛእቲ ብሪጣንያ ዝነበረት ብሪጣንያ ሶማሊላንድን ኣብ 1 ሐምለ 1960 ነጻ ብምውጻእ ሓቢራ ከም ሓንቲ ሃገር ሪፓብሊካዊት ሶማልያ ኮይና ቆይማ ሶማሊላንድ ሓደ ካብቲ ነጻ ሃገር ክገብራ ዝኽእል ረቋሒታት ንበይና ግዝኣት ብሪጣንያ ብምንባር እኳ እንተኾነ ብሪጣንያ ኣብ ትሕቲ ጣልያን ዝነበረት ሶማልያ ካብ 1941 ክሳብ 1960 ብምግዛእ ንኽልቲአን ሶማልያታት ብሓባር ትገዝአን ብምንባራ ናብ ሓንቲ ሃገር ክትጥርንፈን ብምስማዓን ሶማሊላንድ ብምኽንያት መግዛእታ ውድባት ነጻ ሃገር ክትከውን ኣይከኣለትን መራሒ ሶማልያ ነበር ሲያድ ባረ ካብ ስልጣኑ ድሕሪ ምእላዩ ናጽነታ ዝኣወጀት ሶማሊላንድ ብውድብ ሕብራት ሃገራት ኣፍሪቃዊ ሕብረት ይኹን ብመንግስቲ ሶማልያ ኣፍልጦ እኳ እንተዘይተዋህባ ምስ ሶማልያ ብምዝማድ ብቁጠባ ይኹን ብጸጥታ ኣብ ዝተረጋገአ ኩነታት ትርከብ ሶማሊላንድ ብውድብ ሕብራት ሃገራት ኣፍልጦ ዘይረኸበት ክንሳ ዋላ እኳን ገዛእ ርእሳ ነጻ ሃገር ኢላ እንተኣወጀት ብኹነታዊ ወይ ቴክኒካዊ ሉዓላዊት መዳይ ግን ኣካል ሶማልያ ትቑጸር ብዓለሙን ኣብ ትሕቲ ሶማልያ ከም ዝኾነት እያ እትረአ ትጽቢት ማሕበረሰብ ዓለም ድማ ውዒላ ሓዲራ ናብ ሶማልያ ክትምለስ እዩ ሶማሊላንድ ነጻ ሃገር ክትከውን እንተኾይና መጀመርታ ብዓቢኡ ናይ ሶማልያ ፍልጦ የድልያ እዚ ግን ብወገን ሶማልያ ፈጺሙ ክግበር ዘይሕሰብ እዩ ኣብ 1998 ኣካል ሶማል ዝኾነት ፑንትላንድ ናጽነታ ኣዊጃ ፑንትላንድ ብወገና ኣብ ማእከል ሶማሊላንድን ሶማልያን እትርከብ ኮይና ናታ ባጤራን ሰራዊትን እትውንን ዛጊት ብውድብ ሕብራት ሃገራት ኣፍልጦ ዘይረኸበት ዞባያ ኣፍሪቃ ጎሓፍ ኤሌክትሮኒካዊ ኣቑሑትን ክዳውንቲ ሓራጅን መዛረቢ ይኸውን ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ብፍላይ ድማ ጋና ሓንቲ ካብ ዝዓበያ ኤሌክትሮኒካዊ ኣቑሑት ዝጓሓፈለን ኮይነን ከም ዘለዋ ተገሊጹ ኣብ 2019 ጥራይ ኣብ ዓለም 53.6 ሜትሪክ ቶን ኤሌክትሮኒካዊ ኣቑሑት ተጓሒፉ ገለ ካብዚ ዳግማይ ናብ ጥቕሚ ክውዕል እንከሎ ገለ ድማ ኣብ ውሽጡ ዘሎ መቀያየሪ ኣቑሑት ተወሲዱ ተመስሪሑ ናብ ጥቕሚ ይውዕል ዝተረፈ ድማ ጠቕሊሉ ይጓሓፍ ዓመታዊ ካብ ዝእከብ ኤሌክትሮኒካዊ ኣቑሑት እቲ 17 ሚእታዊት ዳግማይ ተመስሪሑ ሪሳይክል ኮይኑ ኣብ ጥቕሚ ክውዕል እንከሎ እቲ 82 ሚእታዊት ድማ ከይተጻረየ ከም ዝተጓሕፈ ጸብጻባት ይሕብሮ ዝበዝሕ ካብዚ ድማ ናብ ሃገራት ምዕራብ ኣፍሪቃ ብፍላይ ድማ ጋና ከም ዘምርሐ ተፈሊጡ ሓያሎ ምዕራብ ኣፍሪቃውያን ኮምፒውተራትን ቴሌቪዥናትን ካልእን ዝርከቦ ዝተጓሕፈ ኤሌክትሮኒካዊ ኣቑሑት ዳግማይ ከም ዝሰርሕ ገይሮም ኣብ ዕዳጋ ብምውራድ ክሸጥዎ ይፍትኑ እኳ እንተኾኑ ንኹሉ ዳግማይ ናብ ጥቕሚ ከውዕልዎ ዘይክእሉ ብምዃኖም ኣብ ጥቑሑት ዝርከብ ሜርኩሪን ካርቦንን ኣከባብያዊ ብከላ ይፈጥር ኣሎ ገለ ካብ ዝጓሓፍ ብኣፍልጦ ናብ ሃገራት ክኣቱን ከሎ ገለ ድማ ብዘይሕጋዊ ኣገባቢው ናብ ኣፍሪቃ ዝለኣኽ ካልእ ኣብ ኣፍሪቃ ዝዕለቕልቕ ዘሎ ክዳውንቲ ሓራጅ እዩ እዚ ክዳውንቲ ኣብ ትሑት መነባብሮ ዘለዎ ኣከባቢታት ጥቕሚ ክህልዎ እንከሎ ብዝያዳ ግን እዚ እውን በካለ ኮይኑሎ ብሃገራት ምዕራብን ንጽውዐን እተን ኣብ ኤውሮጳ ሰሜን ኣሜሪካ ዝርከባ ሃገራትን ኣውስትራልያንን ኣብዘን ሃገራት ዝፈርም ምግቢ ክዳውንቲ ኤሌክትሮኒክስን ካልእ ሃለኽትን ካብ ጠለብ ህዝብን ላዕሊ እዩ ሓያሎ ካብ ተቐማጦ ዘን ሃገራት ኣብ ዓንኬል ልምዲ ካብ መጠን ንላዕሊ ሽመታ ማለት ሾፒንግ ዝርከቡ ብምዃኖም ኣብ ልዕሊ ዘለዎም ተወሳኺ ክዳውንትን ጫማታትን ይኹን ካልእ ኣቑሑት ክገዝኡ ልሙድ ተርእዮ እዩ ሓያሎ ካብዚ ክዳውንትን ጫማታትን ውዒሉ ሓዲሩ መወዳእትኡ ኣፍሪቃ እዩ ዝኸውን ካብ መጠን ንላዕሊ ዝፈርህ ክዳውንቲ ብኸፊል ድማ ጫማታትን ዝተለብሰን ዘይተለብሰን መወዳእትኡ መጉሓፍ ክርከቦ ኣለዎ ኣብ ምዕራባውያን ሃገራት ሓያሎ ሰባት ካብ ዝጠቀሙሉ ንላዕሊ ይኹን ዝኣረጎም ክዳውንቲ ናይ ምጉሓፍ ልምዲ ኣለዎም
እዚ ድማ ካብ ዘድልየካ ንላዕሊ ክዳውንቲ ምግዛእ ዘበግሶ ኮይኑ መብዛሕትኡ ክዳውንቲ ብዙሕ ዘይበለዩ ነዚ ዝጓሓፍ ክዳውንቲ ዳግማይ ኣብ ጥቕሚ ከውዕላ ዝደልያ ኩባንያታት ወይ እውን ናብ ድኻታት ሃገራት ክንልእ ኮይና ዝብላ ትካላት ተራድኦ ኣብ ጎደናታት ናይ ክዳውንቲ መቐመጢ ባጎኒታት ኣለወን ሓያሎ ሰባት ድማ ዘይጥቀሙሉ ክዳውንቲ ናብቲ መአከቢ የንብርዎ ድሕሪዚ እተን ትካላት ግብረሰና ይኹና ኩባንያታት ዳግመ መስርሕ ማለት ሪሳይክሊንግ ክዳውንቲ ኣኪበን ናብ ድኻታት ሃገራት ብፍላይ ድማ ሃገራት ኣፍሪቃ ይልኮ ካብዚ ዝለኣኽ ክዳውንቲ ሕጂ እውን ጋና መዓልታዊ ኣስታት 16,000 ቶን ማለት 16,000 ኩንታል ቦንድ ትቕበል እዚ መብዛሕትኡ ግዜ ብመራኸቢ ዝመጽእ እዚ ክዳውንቲ ኣብ ጋና ብነጻ ክዕደል ነይርዎ እንተኾነ ተኺሉ ኣብ ዕዳጋታት ሓራጅ ዝለኣኽ ኣብቲ ሓራጅ ን1 ኪሎ ብሒደት ሰናቲም ይሽየጥ ሓያሎ ነጋዶ ነቲ ክዳውንቲ ብኩንታላት ብምግዛእ ንሶም ንገዛእ ርእሶም በብሓደ ንህዝቢ ይሸጥዎ እንተኾነ ዝገዝእዎ ክዳውንቲ ብቦንድ ዝተጠቕለለ ብምዃኑ ምስ ተኸፍተ ኣብ ውሽጢ ሓያሎ ሰብ ክጥቀመሉ ዘይክእል ዝተበላሸወ ወይ እውን ዓቐን ዘይርከቦ ክዳውንቲ ዝርከብ ብምዃኑ ዝገዝኣሎም ስለ ዘየለ ክጉሕፎ ይግደዱ እቲ ቦንድ ብተወሳኺ ዝተፈላለየ ጨርቃጨርቅን ጫማታትን ዘጠቓለለ ክኸውን ከሎ ካብቲ መዓልታዊ ኣብ ጋና ዝኣቱ 16,000 ቶን እቲ 7,000 ቶን ናብ ገማግም ባሕሪ ከም ዝጉሓፍ ተፈሊጡ ሓያሎ ሰባት ካብቲ ክዳውንቲ ገዚኦም ዝኽደኑ ብምዃኖም ንግዲ ሓራጅ ጋና ሓደ ርእሱ ዝኽኣለ ናይ ንግዲ መስሕብ ክኸውን ክኢሉ ኣሎ እንተኾነ እቲ ዝጉሓፍ ክዳውንቲ ንገምገም ባሕሪ ተሃገር ኣብ ሓደጋ ኣከባብያዊ ብከላ ኣውዲቕዎ ኣሎ ዝበስሐት ክዳውንቲ ኣብ ገማግም ባሕሪ ዝጉሓፍ ገለ ድማ ተኣኪቡ ዝቃጸል ብምዃኑ ናይ ባሕርን ኣየርን ብከላ ብምስዓብ ህይወት ሰባትን እንስሳታት ባሕርን ይጎድእ ከም ዘሎ ተገሊጹ ተመራማሪት ስነ ኣከባቢ ሉዊስ ሪኬት ነቲ ብከላ ንምርዳእ መጽናዕቲ ካብ ዘካይዱ ዘለዉ ሰባት እያ ንሳ እቲ ናብ ገማግም ባሕሪ ዝድርበ ክዳውንቲ ኣከባብያዊ ዕንወት የውርድ ከም ዘሎ ትገልጽ ንሳ ናብ መሬት ይኹን ባሕሪ ዝድርበዩ ክዳውንቲ ተዳቂቖም ናብ ሓመድ ክቕየሩ ሓያሎ ዓመታት ከም ዝወስዱ ምስ ተዳቀቑ እውን ናብ ኣዝዩ ደቀቕቲ ክሪስታል ዝቕየሩ ብምዃኖም ንኣከባብን ውቅያኖሳትን ሓደጋ ምዃኖም ትገልጽ ሓያሎ ካብቲ ዝቃጸል ክዳውንቲ እውን ዝፈጥሮ ትኪ ኣብ ጥዕና ደቂ ሰባት ብፍላይ ድማ ህፃናት ናይ ምስትንፋስን ሕማም ሳንቡኡን ጸገም ይኸትል ከም ዘሎ እታ ተመራማሪት ብተወሳኺ ትሕብር እቲ ጥዑይ ተባሂሉ ንህዝቢ ዝሽየጥ ኮስትሞ ረጅቤቶን ካልእን ዘጠቓለለ ክዳውንቲ ኣብ ጥቕሚ ቅድሚ ምውዓሉ ሰባት እንተለቢሶሞ ዝተፈላለየ ናይ ቆርበት ሕማም ክኸትለሎም ዝለዓለ ተኽእሎ ከም ዘሎ ይግለጽ እዚ ዝተጠቕሰ ኣብ ጋና ዘሎ ኩነታት ዝገልጽ ዳ ይኹን እምበር ኣብ ዝበስሓ ሃገራት ኣፍሪቃ ተመሳሳሊ ኩነታት እዩ ዘሎ ኣብ ኬንያ ንኣብነት ዓመታዊ ኣስታት 185,000 ቶን ክዳውንቲ ክኣቱን ከሎ ናይ 107 ሚልዮን ዶላር ንግዲ ይንቀሳቐስ ኣብ ናይጀርያ አይቮሪ ኮስት ታንዛንያ ቤኒን ኡጋንዳ ማላውን ካልኦት ሃገራትን እውን ክዳውንቲ ሓራጅ ኣብ ውሽጢ ሃገር ንዝፈሪ ክዳውንቲ ዓብሊሉ ዕዳጋ ብሒቱ ይርከብ ቡሩንዲ ኬንያ ሩዋንዳ ታንዛንያ ኡጋንዳን ደቡብ ሱዳንን ዝሓቆፈ ማሕበረሰብ ምብራቕ ኣፍሪቃ ኣብ ሃገራት ኣፍሪቃ ዝፈሪ ክዳውንቲ ንምትብባዕ ኣብ 2016 ካብ ወፃኢ ሃገራት ዝመጽእ ክዳውንቲ ሓራጅ ኣጊዱ ነይሩ እንተኾነ ናይ ሓራጅ ክዳውንቲ ምስቲ ኣብተን ሃገራት ዝፈሪ ክዳውንቲ ተወዳዲሩ ኣዝዩ ሕሱር ብምዃኑ እቲ እገዳ ከምቲ ዝተደለዮ ክቕጽል ኣይከኣለን ክዳውንቲ ሓራጅ ኣፍሪቃ ምብካል ኣከባቢ ካብ ምግባር ሓሊፉ ኣብ ሃገራት ዝፈሪ ኢንዱስትሪ ክዳውንቲ ከይዓብውን ዓጊቱሎ ዝኸበርኩም ሰማዕትና ብዓወት ኣረጋይ ዝተዳለወ ናይ ሎሚ ኣፍሪቃ ብሰሙን እዚ ኣብ ዝተፈጺሙሎ ዝመጽእ ሰሙን ብኻልእ ትሕዝቶ ኢና ክንራኸብ ሰናይ ቅነ